السلام علیکم، چون شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا ئے خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ منا بھی تی دعائانی توکا یاد بکنے۔ ہرچ نوکی چاروکے منی چینل ءَ اتکا، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ مرچی ہاجرہ مزن بیتا، نشتہ گدا دوچگی۔ دوچا سکگی۔ اسکول ءَ چھٹی نی۔ بیگاہ ٹیمی نشتگاں گیس انتظار ءَ نہ کہ گیس بئے رواں کنور کناں۔ گیس صبح 8:30 ءَ چہ بند بئی نہ کہ بیگاہ 3:30۔ نی کدی کنی نشتگاں انتظار ءَ۔ گیس کئے گڑا رواں چولہ کنور کناں۔ ہاجرہ بیتی دوچاں چاری۔ بیتی دوچاں پیش دار۔ سرپاگا دوچگی جنک۔ برو دوچی۔ ہاجرہ پہلا پندولے ترا گونی۔ کئی گیں پشک؟ تی وتی؟ ہاں۔ اے دزگوار والا ہے با۔ دزگوار پشک سرا سکگی۔ جمو ہے، جمو بور رہے۔ پٹتا جمو آ درچکاں تاک نے۔ نوکی برزا چہ یک یک تاکی درائیگ نے پٹے سجی تاک رتکگ انتے۔ امبے، امب شر نبا مئے کمپانی۔ جمو ہما سالا کمیں بر کتگا، اے سالا بلکہ باز کا۔ بر زیادہ پرنی۔ اے بانی عید سریگا قریشی کنگی، ہاجرہ مات ہاجرہ سریگا قریشی کنگی۔ اے ٹیم بئی گوات چہ تیز بئی۔ ہاجرہ سریگیں عیدیگیں قریشی بیگیں۔ ہاجرہ مرگ والے نہ کنگی نی تر ٹگائینگی۔ بانی اے گچا مات کرگی نہ کنگی۔ بانی قریشی وشیں۔ گیس اتکنی روگاں چلو نیمگا۔ گوات تیزیں۔ سبا ہوں روگی تی کنورا۔ من بھی نی پاد کائیں رواں۔ انجیر بھی بر کنگی چانٹی کتا بیتی کہ پدا پٹتا۔ انجیرانی جاگہ غلط ہیں، سجو جمو چیرا کشتگاں۔ ہاں۔ تو چو واجہ، واجہ یا اوشتاتگے چیئے؟ اے اشگاں انڈی گرادی۔ دو رواں ایراں مرگم شی شودگی۔ اے گل بی بی دتوکاں شوشتگاں ماتا۔ گیس اتکا، سبا ماتا نارشت پر کتگاں۔ سبا وتی پکوڑانی چیاں برگیں۔ پیماز بٹاٹایاں۔ صدیق جان مدرسہ ءَ بیتا آئیگی۔ واہ، واہ، واہ۔ من نی روگاں برزا، مئے چل برزے، دو چل جالایاں، یکے برزے۔ رواں تی چاراں چے اڈ کنگا۔ اے مرگ اڈ کنگا، نوکی مرگا برگاں۔ نل سرا نشتہ شودگنی۔ مرگ شوشتنتی اتک بنائینگی آنڈی، چکن آنڈی۔ چکن آنڈی یا من بھی چکن آنڈی مسالہ۔ تا چی اے زامران؟ دگہ کریم اے یکے من بیتی۔ سموسہ بنائینا، اے سموسہ یعنی گا۔ اے لیمبو سجے کیمرہ ءَ لگت۔ اے سموسہ یعنی مسالہ ءَ لیمبو مان کنگ نے، چی مان کتگنتی دورو۔ بری مسالہ، تکہ مسالہ مان کتگنتی۔ اے آنڈیانی دورو آں، چماٹا ءَ بروتگاں ایرا۔ گوشت سور تر بی گڑا شما کن۔ دورو چش مکس کنی۔ منتگ، بلوچ شما منتنی۔ گوشت سور تری گڑا چماٹا ءَ مان کنی، چماٹا ءَ چہ رند دورو مان کنی۔ گوشت سور ترتاں، چماٹا مان کتگاں۔ انڈی مسالہ مان کتگ۔ مئے گوشت کمے، پورا ہی انڈی مسالہ مان نہ کتگ، نیم مان کتگ۔ دورو۔ اے سموسہ انت یا گرادگ نے چکنا۔ اے روح افزا لیمو مان کنگے۔ روح افزا لیمو مان کنے چو وش با۔ شیرا چہ لیمو مان نے وشترا۔ دو لیمو ما وتی چیئیں روح افزا مان کنیں، مئے کرا لیمو مچی ماشاءاللہ باغن چہ کاراں۔ دنچی رس والا لیمبو آں۔ لیمو شریں، وٹامن سی ءِ کمی ءَ بھی پورا کن۔ روح افزا ورے کا چی نہ بی۔ شیر والا روح افزا ورے پورا چو گراں، ایشی ءَ لیمو والا ورے وشاں۔ اے نا کہ گرداں، چیا کریم ءَ رندا مان کنت، یعنی نماز ٹیم بیگی۔ اے ایشانی آسا ٹیم کا رویں نماز وانی پدا کائیں۔ شاداد مزن بیتگ، و مئے چک ماشاءاللہ مزن بیتگ، باغاں آپ دئیگی۔ شنکے بتکا، شنکا بندی۔ کورا کپ گرانڈا میشاں۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی کسانکیں ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو ءَ۔ انشاءاللہ زندگ بئیں، گندگ بئیں۔